السلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي ۾ ڀليڪار. مان آهيان منظر عزيز. سڀ کان پهريان شامل ڪنداسين هن وقت جون هيڊلائنز. اليڪشن ڪميشن جي نين تڪبندين بعد قومي اسيمبلي جو جنرل سيٽون کٽجي 266 ٿي ويون. قومي اسيمبلي ۾ ڪي پي جون جنرل سيٽون 35 مان وڌائي 45 ڪيون ويون. سنڌ ۾ هڪ جنرل سيٽ جو واڌارو. قومي اسيمبلي ۾ سنڌ جي جنرل سيٽن جو انگ 61 ٿي ويو. پنجاب جون 148 سيٽن مان گهٽائي 141 ۽ بلوچستان جون 14 مان وڌائي 16 جنرل سيٽون ٿي ويون. تڪبندين بابت شروعاتي رپورٽ پڌري. وفاقي ڪابينا عمران خان جي لانگ مارچ ۾ هٿيار آڻڻ جو اعتراف ڪري ورتو، نوٽيس ورتو آهي، جاچ ڪميٽي قائم، ڪابينا پاران ڪنهن به رياست مخالف مارچ کي سختيء سان منهن ڏيڻ، عمران خان ۽ ڪي پي جي وڏي وزير محمود خان جي بيانن تي ڪارروائي جو فيصلو، وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس، پي ٽي آء جي لانگ مارچ دوران ڀڃ ڊاهه ۽ تشدد جي جاچ لاء ڪميٽي جوڙي وئي. وفاقي گهرو وزير راڻا ثناء الله چيو آهي ته مارچ جي آڙ ۾ وفاق تي حملو ڪيو ويو، هٿياربندن جٿن پوليس کي يرغمال بڻايو، جٿن کي روڪيو ويو ته پوليس اهلڪار تي فائرنگ ڪئي وئي، پي ٽي آء مارچ جو ڪو سياسي مقصد نه پر رت جي راند کيڏڻ هو، هي فتنو ۽ فساد مارچ هو، خيبرپختونخوا جي پوليس کي ڏوهارين جي لشڪر ۾ شامل ڪيو ويو، سپريم ڪورٽ جي حڪم تي 3 ڪلاڪن اندر جلسي گاهه تيار ڪيو ويو، عمران خان جو فسادي ٽولو ملڪ ۾ فساد ۽ ڏڦيڙ پکيڙڻ چاهي ٿو. I M F جي هٿان پاڪستان کي گروي ڪيو ويو آهي، هو عوام لئي بارودي سرنگون وڇائي ويو، Imran Khan I M F سان پيٽرول مهانگو ڪرڻ جو معاهدو ڪيو، پاڪستان جي معيشت هن وقت وينٽيليٽر تي آهي، اڳوڻي وزيراعظم جي پاليسين سبب پاڪستان جا سمورا دوست دشمن جي فهرست ۾ هليا ويا، مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز جو ڪامري ۾ تقريب کي خطاب، سندس چوڻ آهي ته گذريل حڪومت انتقام کان سواء ڪجهه نه ڪيو، ڪي پي جي وڏي وزير بيان ڏنو ته صوبي جي فورس استعمال ڪندو، سندس بيان جو مطلب پاڪستان تي حملو ڪرڻ چاهي ٿو. عمران خان بي اعتمادي دوران آصف علي زرداري سان رابطن جي ترديد ڪري ڇڏي، آصف زرداري ۽ ملڪ رياض وچ ۾ ڳالهه ٻولهه کان لاتعلقي جو اظهار، پي ٽي I chairman جو چوڻ آهي ته 26 سالن کان چوان پيو ته آصف زرداري ۽ نون ليگ هڪ آهن، اسيمبلين تان استعيفائون ڏئي ڇڏيو، استعيفائون تصديق لاء وڃڻ جي ضرورت ناهي، اسيمبلين ۾ واپس وڃڻ امپورٽ حڪومت کي تسليم ڪرڻ آهي. عمران خان ملڪ ۾ امن لاء خطرو بڻجي چڪو آهي، هڪ ڀيرو ٻيهر ڏڦيڙ پکيڙ وڃي ويو آهي، عمران خان لانگ مارچ نه پر گوگي مارچ ڪيو، گذريل حڪومت جي عوام دشمن فيصلي سبب ڀوڳي رهيا آهيون، موجوده حڪومت تيل جي اگهن ۾ واڌ سان گڏ عوام کي رليف ڏنو آهي. وفاقي وزير شازيه مري جي اسلام آباد ۾ پريس ڪانفرنس، سندس چوڻ آهي ته حڪومت 28 ارب رپين جو رليف پيڪيج ڏنو آهي، رليف پيڪيج جي شروعات جون کان ٿيندي، عمران خان کي آئيني طريقي سان هٽايو ويو، اها ڳالهه هن کان برداشت نه پئي ٿئي. سنڌ جي وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته گذريل سال سنڌ ۾ پاڻي جي کوٽ سبب زراعت کي نقصان ٿيو، صوبي کي حصي جو پاڻي نه ڏنو ويو، هن سال به پاڻي جي بحران ڪر کنيو آهي، آء جي جي عهدي تي هڪ سينيئر آفيسر کي وقتي چارج ڏني آهي، عدالتي حڪم بعد جيئن ئي وفاقي حڪومت سان صلاح مشورو مڪمل ٿيندو نئون آء جي مقرر ڪيو ويندو، وڏي وزير صوبي ۾ ريسڪيو 112 جي سروس جو افتتاح ڪري ڇڏيو، پهرين مرحلي ۾ 1122 سروس تحت 50 ايمبولينسون روڊن تي هونديون، 1122 سروس جون 6 اسٽيشنون ڪراچي ۽ لاڙڪاڻي ۾ قائم ڪيون ويون. سڌ سماء واري صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته گذريل حڪومت جي غلط پاليسين سبب ملڪ کي سفارتي محاذ تي تمام گهڻو نقصان ٿيو آهي، پرڏيهي وزير ۽ P P chairman Bilawal Bhutto Zardari پاران ٻاهرين ملڪن جا دورا ڪرڻ جو مقصد ملڪ لئي واپار جا موقعا وڌائڻ ۽ پراڻيون دوستيون بحال ڪرڻ آهي. عمران خان جي نااهلي ۽ غلط پاليسين سبب جن دوست ملڪن ۾ غلط فهميون پيدا ٿيون آهن، انهن کي درست ڪرڻو پوندو.